حسین دے اللہ نے پاک وچ رکھی ہے کہ امام حسین نبی کریم دی زبان دے چوسے لا رہے چوسے لا رہے نبی دی زبان دے سبحان اللہ نہیں سمجھے میں اور سمجھا دے ماں ایک دن نا میرے نبی نے کھجور کھا کے نا تے کٹھلی سڈی ایک چھوٹا جا بچہ کرے سب دوڑ کے جا کے نے کٹھلی چکی تے چوسن لگ پیا سبحان اللہ نبی کریم نو بچے دی ادا بڑی پسند آئی حضور ہاتھ چکے کہن لگے کہ ربا اس بچے نو دین دے علم دا فہم عطا فرما دے دین دے علم دی سمجھ عطا فرما او بچہ کون ہے جن نو لوگ کہندے نے ابن الامہ اس امت دا سب تو بڑا عالم قرآن مجید دا پہلا مفسر میرے نبی دے چچا حضرت عباس دا بیٹا حضرت عبداللہ ابن عباس ایڈا بڑا عالم کے عمر چ چھوٹا تے حضرت عمر ورگے اودے کولوں مسئلہ پوچھنا سبحان اللہ او جیڑا نبی دی زبان تے منہ والی کھجور دی کٹھلی چوس لوے سبحان اللہ او تے بنے سب تو بڑا عالم تے جیڑا نبی دی زبان چوس سبحان اللہ میں بڑی سبحان اللہ کروائی تھی انہاں جا کے نا میرے گاؤں دسنا کہ آسی صاحب ہے نا اپنے پنڈ بڑی سبحان اللہ کروا دے تے ساڈے پنڈ والے انہاں کول بولے ہی نہیں سبحان اللہ اے ہوں تساں اپنی بھی عزت رکھنی ہے بھائی تھوڑا اونچا جا بولو سبحان اللہ سبحان اللہ جیڑا چوس لے نبی دی زبان سبحان اللہ جیڑا چوس لے نبی دی زبان اچھا جیڑا نبی دی زبان چوسے او تے بنے حسن تے حسین تے علی تے جیڑے نبی دی زبان چ رب بولے سبحان اللہ زبان چ رب بولے میرے نبی نے اپنی زبان حسین علی مقام دے منہ وچ رکھی آپ چوس رہے گزرن والا گزریا انہیں آخیا کملی والیا بڑا پیار کر دے ہو سن میرے نبی دا جواب حضور مسکرا کے فرمایا میں تے جڑا کرنا کرنا رب میرے نال پوتا کردا ہے سبحان اللہ پتہ لگیا نبی دا بھی لاڈلا تے رب دا بھی لاڈلا کون ہے تے والی ایک دن تشریف فرما میں تانوں دساں کیڈا لاڈلا خیر البشر کی آنکھ کا تارا سرکار ایک دن تشریف فرما تے ایک صحابی نا چادر دی بکل مار کے میرے نبی دی بارگاہ چ آیا جدوں بکل کھولی نا غریب بڑا دل کرتا سی بڑا چروکنا کہ اپنے ماں کو تحفہ دیواں تے اج ہرنی دا بچہ دیکھا تے سوچیا چلو یار نو یہی تحفہ دیا حضور نے بھی فرمایا کہ تحفے دیا لیا کرو اے تنوں محبت آباد دیا صحابہ دا بڑا دل کردا سی یار نوں تحفے دیا حضور دے غریب جے صحابی سن جنہاں دا نام سی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ کرو غریب سرمالی طور تے آپ کو نہ تو خدیتا جانا تے مدینہ دی ایک یہودی دی دکان تے جا کے نہ تے او دی دکان تو ادھار چیزاں خرید خرید کے نبی کریم نو تحفے دے رہے جس دن یہودی نے اپنے پیسے واپس مانگنے نہ انہوں لے کے حضور کو لا جانا تے اکنا جی دے پیسے دے آجے سے حضور فرمانا میں خریدیا کچھ نہیں اکنا تحفہ نہیں جلیا حضور نے فرمانا تحفہ تے تو دیتا اکنا جی پیسے تو صحیح دیکھنا ایک دن تحفہ لے کے تے حضور فرمایا یار عبداللہ یہ نہ کریا کر تو دار خرید کیوں نہ پیسے منو دینے پیندے نے میں آپ ہی خرید لواں گا حضرت عبداللہ رون لگو پے تے ہاتھ جوڑ کے نا تے جے تینو خواجہ غلام فرید دی کوٹ مٹھا دے تاجدار دی سارا کی زبان چا کھا سبحان اللہ صحابی رسول نے ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا اونج تا غریباں پر دل تا امیر ہے سبحان اللہ خواجہ غلام فرید کوٹ مٹھا دے تاجدار فرماندے نے کتنے میرا دل کرتا کہ میرا ماہی میرے گھر آوے سبحان اللہ ماں دے کوٹھے چڑھ کے نا تے میں مدینے وال منہ کر لیا تے مدینے وال منہ کر کے کہندے نے ایک باری لگا تو ساڈی جات سمجھ آ گئی آگے جنہوں نہ آئی تے میں تو پڑھ کے ٹوری چلیا ایک باری لگا تو ساڈی جات داریاں کرے سا سکھا میں ہاتھ کملی والے کدے میرے ویڑے آویں نہ
ਅੱਜ ਮੈਂ ਸਾਡੇ ਮੁਲਤਾਨ ਦਾ ਸੂਨ ਹਲਵਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਸੌਗਾਤ ਹੈ ਨਾ ਮੁਲਤਾਨ ਦੀ। ਅੱਜ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਤਾਂਦਲਿਆਂ ਵਾਲਾ ਦੀ ਮਿਠਾਈ ਮਾਹੀ ਦੀ ਪਸੰਦ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਖੁਸ਼ਾਬ ਦਾ ਟੋਡਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਕਸੂਰ ਦਾ ਫਲੂਦਾ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਮੁਖਤਲਿਫ ਇਲਾਕਿਆਂ ਦੀਆਂ ਮੁਖਤਲਿਫ ਸੌਗਾਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਮਾਰੂਫ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਦੇ ਦੌਰੇ 'ਚ ਜਿਹੜੀਆਂ ਸੌਗਾਤਾਂ ਸਨ ਨਾ ਬੜੀਆਂ ਮਸ਼ਹੂਰ ਆਪਣੇ ਸਾਰੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ, ਅਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫੁੱਲ ਪਾਨ ਮਿਸਰੀ ਅਤੇ ਅੱਲਾ ਚੀਆਂ ਮੁਗੇ ਨਹੀਂ ਨਾ ਬੋਲੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆਪਣੇ ਦੌਰ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਸੌਗਾਤਾਂ ਪੇ ਗਿਣਦੇ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸ਼ਿਮਲੇ ਦੀਆਂ ਸੋਟੀਆਂ ਤੇ ਜੈਪੁਰ ਦੇ ਚੁੰਦੇ, ਲੱਖ ਲਾਲ ਨੀਲਮ ਤੇ ਮੁਖਰਾਜ ਹੀਰੇ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਕਦੇ ਸੋਹਣਿਆ ਆਵੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਫੁੱਲ ਵੀ ਮੰਗਵਾਵਾਂਗਾ, ਫਿਰ ਲੈਚੀਆਂ ਵੀ ਮੰਗਵਾਵਾਂਗਾ, ਆਪਣੀ ਗੁਰਬਤ ਵੱਲ ਧਿਆਨ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਂਝ ਤਾਂ ਗਰੀਬਾਂ ਪਰ ਦਿਲ ਤਾਂ ਅਮੀਰ, ਉਂਝ ਤਾਂ ਗਰੀਬਾਂ ਪਰ ਦਿਲ ਤਾਂ ਅਮੀਰ। ਮੈਂ ਜੋ ਚੀਜ਼ ਦੇਸਾਂ ਉਹ ਦੇਸਾਂ ਰਚਾ ਤੇ, ਬਸ ਇੱਕ ਵਾਰੀ ਲੰਘਾ ਤੂੰ ਸਾਡੀ ਇਹ ਜਾ ਤੇ। ਆਖਿਰ ਤੇ ਖਿਆਲ ਆਇਆ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਂਝ ਮਾਹੀਆ ਗਰੀਬਾਂ ਦਿਲ ਮੇਰੇ ਪਰ ਮੈਂ ਦੇਵਾਂਗਾ ਸਾਰਾ ਕੁਝ ਜਿੱਥੋਂ ਮਰਜ਼ੀ ਲਿਆ ਕੇ ਦੇਵਾਂ, ਪਰ ਇੱਕ ਸ਼ਰਤ ਮੇਰੀ ਵੀ ਆ, ਤੇ ਸ਼ਰਤ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਜ਼ੋਰੀ ਜੇ ਵੈਸੋ ਤੇ ਵੰਜਣ ਨਾ ਵੈਸੋ, ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਗਏ ਤੇ ਮੈਂ ਜਾਣ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਦੇਣਾ, ਜ਼ੋਰੀ ਜੇ ਵੈਸੋ ਤੇ ਵੰਜਣ ਨਾ ਵੈਸੋ ਤੇ ਗੱਲ ਪਾ ਕੇ ਪਲੜਾਂ ਤੇ ਮਿੰਨਤਾਂ ਕਰੇ। ਸਹਾਬੀ ਵੀ ਆਇਆ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ, ਨਬੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਉਂਝ ਤਾਂ ਗਰੀਬਾਂ ਪਰ ਦਿਲ ਤਾਂ ਅਮੀਰ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਮੈਨੂੰ ਇਹਨੇ ਪੈਸੇ ਤੇ ਦੌਲਤ ਤੇ ਨਹੀਂ ਪਰ ਤੈਨੂੰ ਤੋਹਫੇ ਖਰੀਦ ਕੇ ਦੇਵਾਂ, ਪਰ ਜਦੋਂ ਕਿਸੇ ਮਦੀਨੇ ਦੀ ਮੰਡੀ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਤੇ ਦੁਕਾਨ ਤੇ ਕੋਈ ਚੰਗੀ ਤੇ ਸੋਹਣੀ ਚੀਜ਼ ਵਿਕਦੀ ਨਵੀਂ ਵੇਖਾਂ ਨਾ, ਇਹ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਯਾਰ ਨੂੰ ਤੋਹਫਾ ਦੇਵਾਂ, ਇਹ ਯਾਰ ਨੂੰ ਦੇ ਆਵਾਂ, ਪਰ ਜਦੋਂ ਜਾਲ ਨਹੀਂ ਚੱਲੀ ਜਾਂਦੀ ਫਿਰ ਉਧਾਰ ਹੀ ਖਰੀਦ ਕੇ ਲੈ ਆਉਣਾ, ਕਿਤੇ ਹੋਰ ਹੀ ਯਾਰ ਨਾ ਕਿਸੇ ਦਾ ਲੈ ਜਾਏ। ਨਾਨੇ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਬੈਠ ਗਏ, ਆ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਹੁੰਦੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਮਾਮੇ ਹਸਨ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਨਾਨਾ ਜੀ ਇਹ ਕੀ ਹੈ? ਆਪ ਤੋਂ ਵੀ ਛੋਟੇ ਸਨ, ਕਰੀਬ ਆ ਕੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਭਾਈ ਜਾਨ ਇਹ ਕੀ ਹੈ? ਫਰਮਾ ਹਿਰਨੀ ਦਾ ਬੱਚਾ ਹੈ। ਨਾਨਾ ਜੀ ਨੇ ਤਾਂ ਕੀਤਾ, ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਦਰਵਾਜ਼ੇ ਵੱਲ ਤੁਰ ਪਏ, ਸੈਯਦ ਕਾਇਨਾਤ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾ ਲੱਗੀ ਬੇ ਹੁਸੈਨ ਕਿੱਥੇ ਚਲੇ ਆਏ? ਮੁੜ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੰਮੀ ਮੈਂ ਨਾ ਨਾਨਾ ਜੀ ਕੋਲੋਂ ਹਿਰਨੀ ਦਾ ਬੱਚਾ ਲੈਣ ਚਲੇ ਹਾਂ। ਆ ਕੇ ਨਾਨੇ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਬੈਠ ਕੇ ਥੋੜੀ ਦੇਰ ਨਾਨਾ ਜੀ ਦੀ ਰੀਸ ਮੁਬਾਰਕ ਤੇ ਦਾੜੀ ਨਾਲ ਖੇਲ ਕੇ ਨਾ ਤੇ ਗੱਲਾਂ 'ਚ ਗੱਲਾਂ ਪਾ ਕੇ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਇਹ ਬਾਈ ਹਸਨ ਨੂੰ ਹਿਰਨੀ ਦਾ ਬੱਚਾ ਤੁਸਾਂ ਦਿੱਤਾ? ਫਰਮਾ ਜੀ ਮੈਂ ਦਿੱਤਾ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਦਿਓ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਮਾਮੇ ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਗੱਲਾਂ ਵਿੱਚ ਬਹਿਲਾ ਰਹੇ, ਯਾਰ ਕੋਲ ਸਰਵਤ ਵਾਲੇ ਸਰਵਰ ਵਾਲੇ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਲਾਡਲਾ ਤੇ ਉਹ ਗੱਲਾਂ 'ਚ ਨਹੀਂ ਬਹਿਲਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਤੇ ਖੁਦਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਕੱਠਾ ਹੀ ਸਾਂਝਾ ਹੀ ਲਾਡਲਾ ਹੋਵੇ। ਫਰਮਾਇਆ ਭਾਵੇਂ ਜਾਨਵਰ ਹੈ।
ਨਾਨੇ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਰੋਵੇ ਤੇ ਜੰਗਲ ਦਾ ਜਾਨਵਰ ਤੜਪ ਜਾਵੇ ਤੇ ਬੱਚੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇ। ਪਤਾ ਨਹੀਂ ਜਦੋਂ ਅਕਬਰ ਤੇ ਅਸਗਰ ਦੀ ਲਾਸ਼ ਨੂੰ ਚੁੱਕਦੇ ਰੋਂਦਾ ਹੋਵੇਗਾ, ਉਸ ਵੇਲੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਰੂਹ ਮੁਕੱਦਸ ਮਦੀਨੇ ਗੁੰਬਦ ਖਿਜ਼ਰਾ ਕਿਵੇਂ ਤੜਪਦੀ ਹੋਵੇਗੀ, ਉਸ ਵੇਲੇ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਕਿਵੇਂ ਰੋਂਦੀਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਅਫੇ ਦਾ ਬਾਦ ਵਾਲੇ ਉਹ ਬੜਾ ਹੀ ਲੜਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ, ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਜ਼ਾਲਿਮ ਨੂੰ ਕੀ ਤੇ ਸਮਝ ਨਾ ਆਈ ਕਿ ਬੜਾ ਹੀ ਲੜਦਾ। ਕਮਲੀ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਨਸਲ ਮੁਕਾਵੇ ਇਹਦੇ ਬਾਰੇ ਸੋਚਿਆ ਸੀ, ਉਹਦੀ ਨਸਲ ਹੀ ਮੁਕਾ ਦੇ। ਯਜ਼ੀਦ ਦੇ ਸੱਤ ਪੁੱਤਰ ਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਕਰਬਲਾ ਚ ਆਇਆ ਸੀ। ਪਰ ਅੱਜ ਯਜ਼ੀਦੀ ਕਿਧਰੇ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਹੁਸੈਨੀ ਹਰ ਜਗ੍ਹਾ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਅੱਲਾ ਨੇ ਇਨ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਕਹਵਲ ਅਬਤਰ ਦੇ ਵਾਅਦੇ ਪੂਰੇ ਕਰ ਦਿੱਤੇ। ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਨਸਲ ਮਿਟਾਵੇਗਾ ਸੋਹਣਿਆ, ਅਸੀਂ ਉਹਦੀ ਨਸਲ ਹੀ ਮਿਟਾ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤੇ। ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਗਏ ਨਾ, ਇਹਦੇ ਲਾਡਾ ਦਾ ਫਲਿਆ ਨਬੀ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਖੇਡ ਰਿਹਾ ਸੀ। ਚੰਦੇ ਦੀ ਭੁੱਖ ਤੇ ਪਿਆਸ ਵੀ ਹੋ ਗਈ, ਪਰਦੇਸ਼ ਵੀ ਹੋਵੇ, ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀਆਂ ਵੀ ਨਾਲ ਹੋਣ, 6 ਮਹੀਨੇ ਦੇ ਬੱਚੇ ਵੀ ਹੋਣ ਤੇ 56.5 ਸਾਲ ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਵੀ ਹੋ ਗਈ। ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ 56 ਸਾਲ 5 ਮਹੀਨੇ 5 ਦਿਨ ਉਮਰ ਸੀ ਮਾਮੇ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਲਾਸ਼ਾਂ ਦਾ ਢੇਰੇ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਚ ਅੰਦਾ ਨਾ ਕਰੇ, ਇੱਕ ਮਿੰਟ ਹੋ ਗਏ ਉਹ ਰਾਤ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। 71 ਲਾਸ਼ਾਂ ਦਾ ਢੇਰੇ ਤੇ ਸਾਰੀ ਆਪਣੀਆਂ ਦੀਆਂ ਤੇ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਢੇਰੇ ਚ ਖਲੋ ਕੇ ਨਾ ਤੇ ਆਪਣੇ ਸਬਰ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਦੇ ਰਹੇ। ਕਦੇ ਕਾਸਿਮ ਵੱਲ ਵੇਖਦੇ ਨੇ, ਕਦੇ ਆਉਣ ਵੱਲ ਵੇਖਦੇ, ਕਦੇ ਮੁਹੰਮਦ ਵੱਲ, ਕਦੇ ਅਕਬਰ ਵੱਲ, ਕਦੇ ਅਸਮਰ ਵੱਲ, ਕਦੇ ਵਹਾਬੀ ਨਬਲੁੱਲਾ ਕਰਬੀ ਵੱਲ, ਕਦੇ ਹਬੀਬ ਇਬਨ ਮਜ਼ਾਹਿਰ ਵੱਲ, ਕਦੇ ਹੋਰ ਵੱਲ ਵੇਖਦੇ। ਆਸਮਾਨ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਪਰਮਾਨੇ ਨੇ ਕਾਸਿਮੋ ਅਬਾਸ ਦੇਖੇ ਨਾ ਸੈਯਦ ਹਾਰਿਆ, ਕਾਸਿਮੋ ਅਬਾਸ ਦੇਖੇ ਨਾ ਸੈਯਦ ਹਾਰਿਆ, ਤੇਰਾ ਦਿੱਤਾ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਤੇਰੇ ਦਫਨ ਕਰਨ ਦਾ ਉਹ ਅੰਦਾਜ਼ ਕੀ ਹੋਵੇਗਾ ਲਮਾ ਸਾਹਿਬ?
6 مہینے دا پھلاں نال نازک پتر سبحان اللہ جیہڑا رگاں چ خون رسو اسگر دی لاش اپنے ہاتھاں تے چکی تے رو کے فرما دے نے سویر دی مت کسے دی قبر نہیں بنا سکیا سارے دیاں بوٹیاں بوٹیاں ہو گئی تے اسگر میں جاندی والی تیری قبر نہ بنا کربلا دی تپدی ریت چ نکی جی قبر کھودی ایڈا نازک پتر ایڈی گرم ریت چ رکھن نو جی نہ کرے تے قبر ول ویکھ کے فرمان لگے نہیں قبرے میں حسین تیرے چ اسگر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلیا لی اسگر نو اٹھا کے جدو گرم ریت وچ رکھیا نا تے ہن گرم ریت چہرے تے پاون نو جی نہ کرے اپنے گھٹنے سارے چاندی والی مینو کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے بابا بھی نہیں کہہ کے گئے پتر دا متھا چوم کے فرمان لگے قبر چ کلیاں ڈر کے روئی نا تیرا بابا تیرے پیچھے پیچھے پیا ہوں کربلا دی تپتی ریت پتر دے چہرے تے ڈال کے نکی جی قبر بنائی تے مدینے وال مو کر کے اس طرح کر کے نہ تے حسین نے چولی چھاڑی تے عرض کیتی لے مدینے تے تاج دارا سونیا محبوبا تو تا مدینے وچ ایک پتر حسین تو قربان کیتا سی نا حسین نے کربلا چ تیرے تو سارے قربان سارے قربان کر دے پتر دی قبر بنا کے خیمے والے تے ویکھیا تے امام حسین دے خیمے دی پورٹ وچ ایک عجیب جی شکل دا انسان کھڑا ہے قریب آ کے پوچھدا نے تو نہیں پتہ ایتھے نبی دی پردہ دار بیٹیاں بیٹھیاں نے تو کون ہے عرض کیتی حضور میں انسان نہیں میں جنات دا سردار ہوں میرا نام ظفر جن جڑے جنہ نے تیرے نانے دا کلمہ پڑھیا تے رب نے سورۃ الجن نازل فرمائی میں انہاں جنہ دی نسل چوں ہوں فرما کدھر آئے ہیں کہنے لگا سونے آج تیرے پتر پیاسے مردے ویکھ کے جنہ دیاں بھی چکھا نکل گئی میں جنہ دا نمائندہ بن کے آیا سونے آم تیرے نانے دا صدقہ اللہ میں نے اینی طاقت دے قوت دیتی ہے یہ او نہرے پھر آتے پانی نو جا کے اپنا کندہ لگاو نا اجازت دے میں تے کندہ لگا کے پانی دا رخ تیرے خدمے اول موڑ دے ماں سینے لگا کے فرماو لگے تیرا شکریہ پر جے دا کلمہ پڑھ کے تو طاقت لئیے اودے موڑیاں تے میں کھیڑدا رہیا فرمایا تو کربلا دے میدان وچ کندے دی گل کر میں فرمایا میں حسین آ کے میں اپنے خیمے دے دروازے وچ کھلو کے پانی نو انگلی دا اشارہ کر اے پانی اپنی ہتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے جن ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا طاقتاں انیاں تے پتر پیاس نہیں مروا لے دندا جاندا جاندا نبی دی امت نو دس جا پھر کربلا کی کرن آیا سا فرمایا جے پانی پینا ہوندا تے مدینے تھوڑا سبحان اللہ مدینے تو کربلا کوئی پانی پینا ہے ظفر جن نے آکھیا پھر نبی دی امت نو دس جا سونیا کربلا کی کرن آیا آپ نے سینے لگا کے فرمایا جو کچھ ہوندا ہون دے سر جھکا کے آکھا ربا سویرے میرے پتر دا امتحان نہ ہوئے کدے ویکھے کدے ماں باپ سارا سال مہنگیاں ٹیوشن تے سکولاں چ پڑھا دے کہ جدو امتحان ہوئے میرا پتر پاس ہو جاوے تے جدو امتحان دی رات آوے تے ماں پے کہندے نہیں امتحان ہوئے پر پاس ہو جائے سبحان اللہ حسین دا امتحان سی کمری والے اگر دعا کر دے تے کیا امتحان ٹل نہیں سی سکتا
سیدنا پاک مولا علی اگر دعا کر دیتے کیا بلکہ امام حسین آپ ہی دعا کر دیتے تھے امتحان نہیں ڈال سکتا سی پکڑ کدے ماں پیا یہ نہیں آکھے امتحان ڈال جائے ماں پہ کدے امتحان ہوئے پر پاس ہو جائے تائیوں میرے نبی کہندے سن اللہ امتحان تے حسین دا ہوئے پر اللہم آت الحسین صبر و اجر امتحان لے پر پاس کر دے وہ پھر اعلیٰ پر پاس ہویا انہیں فرسٹ ڈویژن لے لی امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ہمیں کربلا دے میدان جو سام کچھ قربان کر دیتا سونا ڈولیا نوجوان امام علی مقام نے جدو نانے دی دستار سارے اقدس دے رکھی تے ویکھن والے نہیں جو پہ لگے جو میں شب اسرا دا دولہ معراج کرن چلے ایڈا سونا سی نا جدو نانے ورگی دستار بن کے اپنی امی دے حجرے چوں نکلدا سی ویکھن والے نوں انج لگدا سی جویں آمینہ دا چن مکے دے پہاڑاں چوں پہ چڑھدا ہے نانے دی دستار سے تے رکھی تے حضرت امیر حمزہ دا جوبا پہنے پٹکا امام حسن دا تے ہاتھ چوں تلوار حیدری تے ذوالفقار حیدری پکڑی ٹرن لگے نا تے بہن لیا اپنے موڈے تے ہاتھ رکھ کے عرض کیتا ویرا کتھے چلے فرمایا رو کے اوتھے چلے جتھے میرا اکبر ٹر گیا میں میرے پاس کول چلے مکہ سے کول چلے سیدہ دینا فرما دیا ویرا تک دو گھڑیاں تھے ایک پرانے جے صندوق کی جو ایک سفید رنگ دی چادر نکالی تے ویرا دے موڈے تے رکھی فرمایا بہنا اے چادر کیڑی ہے رو کے فرما لگی جاندی بار امی دیکھ گئی ماں سے جتا دارا نے فرمایا سی نے دیئے جدو تیرا دیر کربلا دا دولہ بن کے پورے تیسے تے دستار مانے دی ہوگے تے چوبا میرے حمزہ دا ہوگے پٹکا حسن دا تے تلوار حیدر دی ہوگے تے موڑے تے چادر فاطمہ دا حصہ رکھ دے میرا بھی کربلا جو حصہ دے پتہ نہیں حسین کے ریس آج تے تاجنل کربلا بن پورے امام ایک کر کے سارے نبیلے میں تفصیل لے چلی جانا جدو خیمے جو نکلن لگے تے بہن زینب نے بکھیا کہ بی بی اکھاں چاہ اتھرو دے حافظ آبادیو آج تے بہنہ دے اپنے بھائیاں دے نالو چاہے دادا دے مقدمے نہیں مقدمے او بہن دا حوصلہ ویخ جنے اکھے سی ویرا تو تے پتر دین تو قربان کر کے چلیا پر میں تے پتر ویر تو قربان کر کے چلیا وہ جنہیں پتر ویر تو قربان کر دیتی اکھا تیرا تے پتر زینو لابے دین زندہ ربے جا اللہ انہوں لبیاں زندگیاں دے میں تیری تے نسل قیامت تک چلے گا میں تے اپنی ساری نسل ہی کربلا چھڑ کے دور چلی گا وہ بہن دے ہاؤس لینو میں کیوں بیان کرا بہن نے دامن پکڑ کے اکھا ویرا تینو ماں دی قسم ہی جاندی باری دس رو جا میں تے تینو پترہ دی اللہ شاہ تے بھی روندہ نہیں بکھیا ہون کیوں روئے مڑ کے فرمان لگے رونا اے سواز تے ماں چد میرا نبی نو ہوئی جبریل فرا امام حسین نو واگا پھڑ کے نا تو بہن نے آپ ٹوڑ گا اجبیر جدو گوڑیاں تے دولہ بن کے بیٹھ دے نا تے بہنا انہاں دے ہاتھاں تے کنگن گانے بن دیا او بہن نے شہادت دے گانے بن دیا بی ٹرن تے بہنا کہہ دیئے خیری جامے خیری جامے اس بہن نے کتاب زندگی ٹھپ دی جڑا خیمے جو جاندہ کسی نو زندگی دی دعا نہیں دے وہ کہہ دیئے جاؤ پر آیا جے نانے دی دین دی راکھی کر کے امام حسین جدو سواری چھ بیٹھے
आपने सवारी नो महमीज लगाए एड़ी मारी तीसरी एड़ी मारी फिर जब सवारी ना तुरी तो फरमान लगे मैंने पता तू सुबह का लाशा चुक चुक के थक पर तेरा मेरा वादा रहा हूं मेरे बाद कोई सवाल नहीं आएगा बेवफाई ना कर मैंने एक बार करबला पे मैदान चले जाओ सवारी आसमान वाल देख के अर्ज की थी जबान देने वाले कदे बोलने की दो घड़िया तौफीक देवे ना ते मोहम्मद दे दोतरे ना दो गल्ला कर सवारी बोल के आख्या सोनिया सहाबे कहफ दे कदमा ना लगे ते कुत्ता वफादार हो जाए मेरी वफा ते शक ते ना करी सोनिया मैं ते सारी जिंदगी तेरे कदमा ना लगा फरमाया टुरदा नहीं घोड़े ने मुड़ के देखा ते जुबान ते ना बोले पर घोड़ा मुड़ मुड़ के खैमे वाल देखा किताबें पढ़िया मेरे इमाम ने जब इंज करके खैमे वाल मुड़ के देखा ना तिया बाद मेरे इमाम ने सात साल की बेटी सकीना खैमे की ओट च पर्दे च खड़ी है ते आप ते पर्दे च पर उन्हें निके निके हाथ खैमे च बाहर निकाले ते तिया नु प्यों ते बड़ा ही मान होता जी अपने बेड़े च वेख्या जे को भाई अपनी बहन छिड़क मार देवे ना बाप तड़प के कहंदे ने खबरदार ओए मेरी धी नु कोई छिड़क ना मारे किसे तो कुछ नहीं खांदी ए दा पियो अजे सुभान अल्लाह धीयों दे मान बाप हुंदे ने बाप अद्धी रात वेले भिखा दावे ते पुत्र नहीं कदे प्यों दे सीने लगे धीयां ही दौड़ के प्यों नु जत्थे मार दिंदा तुसी बैठे हो ना मसले तुहाडे च बहुत ही अद्धियां मावां ते बहनां घर जागदी ए घर भी दरवाजे खड़काओगे तो या मां बुआ खोलेगी तो या बहन बुआ खोलेगी इन तिया तो बेटिया नो ते बहन नो पर बिना तो प्यो ना पड़े प्यार हो इन दे मां ही बाप हो बाप सवेरे अपनी बेटी नो फोन करे ना कि धी आज मैं तेरे ससुराल ते नो मिलन आउना ते जो तो बाप जावे ते सारे मोहल्ले दीयां बच्चियां नो पता होंदा है जो फलानी दे बाबे ने मिलन आउना इन तिया नो प्यों दे चाय कुछ वक्त जे होंदे सकीना निके निके हाथ जुड़ने जी तिल की प्यासी भी है भुखी भी है परदेश बैठी है जिसके सामने वीरों की लाशां भी पड़ी ने निके निके हाथ जोड़े शकीला रो के भैया आखदी है मैं अजे ना जाई मैं जे पापा वेखे आई शकीला ने कह के हाथ जोड़ के कहदी है मैं घोड़िया अजे ना जाई मैं ते रज के पापा च वेखे आई नहीं मेरा वीर अकबर गया जे नहीं आया मेरा चाचा या पास गया या जे नहीं आया मेरा वीर कासिम गया नहीं आया मेरे पापा नु लै के ना
ਨਬੀ ਬਾਬਾ ਜਾਂਦੀ ਇਮਾਰ ਦੱਸਿਆ ਜੇ ਯਤੀਮ ਕਿਨੂੰ ਆਖਦੇ ਪਰ ਮੈਂ ਸਕੀਨ ਕਿਉਂ ਕੁਛ ਨਹੀਂ ਹੈ ਅੱਜ ਕਰਦੀਏ ਬਾਬਾ ਐਵੇਂ ਦੇ ਸਾਰੇ ਪਿਆਸਦੇ ਨੇ ਸਕੀਨਾ ਯਤੀਮ ਚਲੀ امام اپنی بیٹی نو چھڑ کے ٹر سکینہ بابا بابا ہی کر دی رہے گی نوجوان حافظ آباد والے کورسر والے کو جواب تو تشریف لے کے والے والے محمد کی کچھار دا شیر جب کر جیا کشتان دے کشتے ملا کے رکھ دیتے امام علی مقام نے یزیدیاں نو نہیں کٹیا جی میں فصل کٹی دی انج یزیدیاں دے سر اڑ دے نظر آ رہے جی میں آندھی دے طوفان دے چپتے اڑ دے کچر ملی وان کٹ کے چھڑیا حسین کہہ لگے انج لڑتا رہا نا تو یزیدی قیامت تک پیدا نہیں ہوتے ایک ظالم نے نیزہ ماریا پیشانی چلگی گرامی قدر حضرات حسین علی مقام دی قدر چھتیر لگیا سی آخری میں امام علی مقام نے زور لگا کہ گردن موڑ کے نہ دی اپنا سر سجدے چزا کہ اکھنا سبحان ربی العالی سبحان اللہ اسے لئے فرشتیاں نے سمجھ آگئی کہ ربا اسا کیا سی انسان نہ بنا پر تو اکھا سی انی عالم مالا تعلمون جو میں جانا تسی نہیں جان دے
حسین دے ایک سجدے نے فرشتیاں دی کروڑاں سال دی عبادت دا مان ہی توڑ کے رکھ دتا۔ فرشتیاں نوں اج سمجھ آئی کہ اللہ نوں تسبیحاں پڑھن والے فرشتیاں دی لوڑ نہیں، رب نوں تاں بندے تے اپنے عاشق چاہیے جڑے اون دی راہ چ پتر قربان کر کے پھر بھی پڑھ دے سبحان ربی اللہ سبحان اللہ۔ فرشتیاں دی تاریخ وچ اج تک کوئی فرشتہ رب تو قربان نہیں ہویا، ایک انسان نوں شرف حاصل ہے۔ اودی راہ وچ اکبر ورگے تے اصغر کر کر کے پتر وار کے پھر بھی اونوں سجدے کر کے کہندا سبحان ربی اللہ، اودیاں تسبیحاں پڑھدا۔ گرامی قدر حضرات، جدو امام حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس یزید دربار پہنچیا نا، تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری۔ ایک وڈیرے جی صاحب بھی بیٹھے سن، اٹھ کے فرمان لگے او ظالماں نہ مارے نہ ہونٹاں نوں، میں نبی نوں چوم دے ہاں۔ ویکھ یزید کہن لگا جے تو نبی دا صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دوں گا۔ فرمان تیرے صحابی دا ادب کرنا تے او دا کردا ہی نہیں، تیرا باپ دا سر تھا لے چھے ادھر جمعہ دی اذان ہوئی کوفے دی جامع مسجد دمشق دی جامع مسجد، اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی۔ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرمان لگے او اذان دین والے تینو محمد دی قسم ایتھے چپ کر دے۔ او چپ کیتا تے امام زین العابدین یزید ول ویکھ کے فرمان لگے اذان وچ تیرے نانے دا نام کہ میرے نانے دا، یزید تو کل نہ بڑی کہہ لگا نانا تے تیرا یہ فرما، پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ یزید پوچھ تک کیویں، آپ نے فرمایا حسین کو تیرے تخت واسطے لڑیا، میرا حسین میرا بابا تے کسی پتھر نوں ٹھوکر مارے انہوں تخت بنا دے۔ فرمایا تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا نبی دے موڑے تے بیٹھ جائے، تے یزید پوچھدا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سی حسین دے نانے دی اذان بند ہو جائے، حسین چاہندا سی اذان ہوندی رہے، تے فرمایا او ویکھ لا تیرا تے تخت کل مٹ جانا پر او ویکھ اذان دی آواز حسین دے نانے دی آ رہی ہے۔ فرمایا تیرا تخت مل جان مٹ جانا ہی کہ کل بھی حسین دے نانے دی اذان ہونی ہے، تے قیامت تک حسین دے نانے دی اذان ہوندی رہنی ہے، تے جب تک مسجد دے مینار وچوں اذان دی آواز ہوندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتی آئی رہے گا۔ سبحان اللہ، ہار دے او نے جنہ دا نسب العین ہار جائے، جتنے اور جنہ کا نسب العین جیت جائے۔